ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولذكر الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، اصل خطاب انشاءاللہ الرحمن ذی وقار معزز مہمان گرامی فضیلۃ الشیخ ترجمان کتاب و سنت حضرت مولانا سید طیب الرحمن زیدی صاحب حفظہ اللہ الحمدللہ تشریف فرما ہن، انہاں دا اصل خطاب ہے۔ دوستیں دے بار بار اصرار تے میں مختصر ایویں ابتدائی کلمات، تمہیدی کلمات تساں احباب دے گوش گزار کرݨ دا ارادہ رکھداں اور دعا کریناں کہ اڄ دی بزم کوں، محفل کوں اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ شرف قبولیت نال نوازے۔ فضیلۃ الشیخ حضرت مولانا حافظ نذیر احمد مدنی صاحب، فاضل مدینہ یونیورسٹی، مدیر جامعہ ام القریٰ مرکز المودہ الخیری ڈیرہ غازی خان تشریف فرما ہن۔ انہاں دی زیر صدارت اے پروگرام انشاءاللہ جاری و ساری رہسی۔ اور ایویں ہی میں گزارش کریساں جماعت دے عظیم عالم دین، امیر جماعت غرباء اہل حدیث ضلع ڈیرہ غازی خان حضرت مولانا عبدالسلام انصاری صاحب توں کہ او وی سٹیج تے تشریف گھن آون۔ اور ایویں ہی محترم جناب مولانا بھائی قاری عبدالرحمن مدنی صاحب، او وی سٹیج تے تشریف گھن آون، جزاکم اللہ۔ اور باقی جتنا علماء کرام اور مقامی احباب یا دور دے تشریف فرما ہن، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ اڄ دی ایں بزم دی کوشش اچ بھائی شکیل صدیقی صاحب، بھائی عبدالکریم صاحب انصاری، بھائی شاہ رخ صاحب اور باقی دوست جنہاں جنہاں نے جو جو ہمت کیتی ہے، اللہ سب دی اے محنت قبول فرماوے۔ اے اللہ تعالیٰ دے ذکر دی مجالس، محافل، مجلساں، محفلاں، اے بڑیاں عظیم مجلساں ہوندیاں، عظیم محفلاں ہوندیاں۔ انہاں دے اندر شرکت کرنی چاہیدی ہے۔ گناہواں دی بخشش، گناہواں دی مغفرت دا اے سبب ہوندن اور اے ذریعہ ہوندن۔ اور سب توں وݙا فائدہ اے تھیندے کہ جیڑھے ویلے ایں انداز دی کوئی محفل یا ایں انداز دا کوئی کٹھ ہووے یا ایں انداز دی کوئی مجلس جتھاں اللہ تعالیٰ دا قرآن ذکر تھیوے، نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ذکر تھیوے، پیش کیتی ونڄے، اللہ تبارک و تعالیٰ دے فرشتے ہر پاسے، ہر طرف، ہر سمت، چاروں چفیر چدھار ایں محفل کوں اپݨے رحمت آلے پریں اچ ڈھانپ گھندن اور ایں مجلس اچ شریک تھیوݨ آلے تمام لوگیں دے حق اچ اللہ کے رحمت دی دعا کرن۔ اچھی بات ہے، سݨنا چاہیدا ہے، نالج آندے، علم آندے، ایمان اچ اضافہ تھیندے، اور انہائیں مجالس دی برکت نال معاشرے دی اصلاح ممکن ہے۔ اور انہائیں قرآن و حدیث اور کتاب و سنت دی مجالس اور محافل دے ذریعے لوگیں دی اصلاح جیڑھی ہے، او ممکن ہے۔ اساکوں انہیں محافل اچ، مجالس اچ آپ وی ونڄݨا چاہیدا ہے اور اپݨے ٻالیں کوں، اپݨی اولاد کوں، قوا انفسکم و اہلیکم نارا دے تحت انہاں کوں وی نیوݨا چاہیدا ہے، تاکہ انہیں تک وی دین دی اے بات پہنچے۔ اللہ تعالیٰ نے انہاں لوگاں دی بڑی شان رکھی۔ میں ہکا حدیث تہاݙے سامݨے پیش کرنا، ول انشاءاللہ شاہ جی کوں میں دعوت سخن ݙیساں، بلکہ میں بڑے ادب نال ملتمس ہاں کہ فضیلت الشیخ حضرت مولانا سید طیب الرحمن زیدی صاحب حفظہ اللہ، او کرسی خطاب تے تشریف گھن آون، اور انشاءاللہ تھوڑی ہی دیر تک انہاں دا جاندار علمی انشاءاللہ شاندار تساں احباب خطاب سماعت فرمیسو۔ اللہ شیخ دی زندگی اچ برکت پاوے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے، ان للہ ملائکۃ یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائے کہ اللہ تبارک و تعالیٰ اپݨے کجھ فرشتیں دی، ملائکہ دی ڈیوٹی لیندن، ذمہ داری لیندن، فرشتیں دی ذمہ داری لیندن کہ تساں ونڄ کے زمین دے اندر اینجھے لوگیں دی تلاش کر کے آؤ جیڑھے اللہ دا ذکر پئے کریندے ہوون۔ تلاش کر کے آؤ، ایندا مطلب ہے لوگ تھوڑے ہوندن۔ تلاش انہاں کوں کرݨا پوندے نا، جیڑھے تھوڑے ہوون۔ جے ڈھیر ہوون، ہر جا تے اللہ دے ذکر دی مجلس ہووے، تے ول تلاش کرݨ دی شاید ضرورت نہ ہووے۔ یلتمسون، ول او فرشتے اللہ تعالیٰ دی طرفوں عائد کردہ ذمہ داری کوں نبھیندن، خوب نبھیندن۔ زمین تے اندن ولا کیا کریندن؟ یطوفون فی الطرق، جتنا وی رستے ہن، جتنا وی رستے ہن، جتنا وی منزلاں ہن، ہر پاسے او پھیل ویندن، چکر مریندن، اندن ویندن، اندن ویندن۔ مطلب ہے اتنا تھوڑے لوگ ہوندن اللہ دا ذکر کرݨ والے۔ یطوفون یعنی چکر لیندن، کہیں ویلے ویندے پئن، کہیں ویلے اندے پئن، بڑے اوکھے لبھدن اللہ تعالیٰ دا ذکر کرݨ والے۔ ہیں، انہاں کوں تلاش کریندے ودے ہوندن۔ یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر۔ ڈیوٹی کیا ہے؟ ونڄو کوئی تلاش کرو کہیں ایسے بندے کوں جیڑھا ساݙے ذکر اچ مصروف ہووے، جیڑھا اپݨی زبان توں ساݙے ذکر کوں جاری اور ساری کیتی پیا ہووے، کہیں دی زبان ساݙے ذکر نال مصروف ہووے، اینجھے کوں تلاش کرو۔ فرشتے تلاش کریندن، ٹولیاں بݨ ویندن فرشتیں دیاں، شمال جنوب، مشرق مغرب، سڄے کھٻے، ہر پاسے پھیل ڳئن۔ آخر کتھائیں نہ کتھائیں لبھ تاں ویندن۔ زمین تے اللہ دا ذکر کرݨ والے لوگ موجود ہن تے دنیا آباد ہے۔ آخر تاں لبھ پوندن نا۔ کیڑھی چیز ہے جیڑھی مشکل ہے؟ ہیں، بندہ تلاش کرے، من جد وجد، اور اللہ تعالیٰ نے ذمہ داری لائی ہے۔ اور صاف ظاہر ہے، ایہو جئے تھوڑے لوگ جیڑھے لبھے ہی مشکل نال ہن، طویل کوشش اور تلاشی دے بعد، تے انہاں دی ول عظمت ہی تے ہوسی۔ اے جیڑھے ویلے تلاش کر گھندن، اے باقیاں کوں وی سݙیندن۔ حدیث پاک اچ آندے، آہدن، ہلموا الی حاجتکم۔ آ ونڄو بھئی، سارے آ ونڄو، ڈیوٹی تہاݙی پوری تھی ڳئی ہے، رب نے جیڑھی ذمہ داری لائی ہئی، او پوری تھی ڳئی ہے، اساں بندے تلاش کر گھدن۔ اے جیڑھے بندے ہن نا، اے تلاش کر گھدن سے۔ اے ہݨ تلاش جیڑھے کیتے نے، انہیں کوں کیا کریندن؟ انہیں the list بݨیندن ہک پوری، اللہ دے حکم نال۔ یا اللہ، اساں بندے تلاش کر گھدن، ہݨ کیا حکم ہے اڳلا؟ اللہ تعالیٰ فرمیندے، انہاں دی تحریر بݨاؤ، انہاں the list بݨاؤ، انہاں دے ناں لکھو، شاباش، فلاں ولد فلاں، فلاں بن فلاں۔ ہیں، اے نہیں ݙیکھݨا بھئی اے قوم دا کیڑھا ہے، شکل دا کیہو جیہاں ہے، دیہاتی ہے، شہری ہے، ٻڈھڑا ہے، جوان ہے، مرد ہے، عورت ہے، ہیں، امیر ہے، غریب ہے، جیڑھے آئے ٻیٹھن نا، ہکو کھاتہ رکھو ساریاں دا۔ ہیں، برابر، شاباش، ہکو لٹھا، ساریاں کوں ہکے ہک تحریر اچ گھن آؤ، قلم بند کرو، ناں لکھیندے پن ساریاں دے، ہیں، فلاں ولد فلاں، فلاں ولد، کوئی معذور ہے تاں وی فرشتے لکھدے پن، لسٹ بݨ ڳئی ہے۔ اے فرشتے ہݨ لسٹ چا ڳئن پروردگار کے، یا اللہ، اے بندے ہن جیڑھے تیݙا ذکر پئے کریندے ہن۔ وت اللہ پاک کجھ سوالات کریندے فرشتیاں کے، حالانکہ اللہ ڄاݨدے، اللہ بخوبی ڄاݨدے۔ تہاݙا کیا خیال ہے، اللہ ڄاݨدا ہے یا نہیں؟ اللہ ہر شے ڄاݨدا ہے۔ اوندے باوجود اللہ فرشتیں دی زبان دے ذریعے تصدیق کراوݨ چاہندے۔ اللہ اصل فرشتیاں کوں باور کراوݨ چاہندے، تساں ہی ہاوے نا جیڑھے آکھیا ہاوے نہ بݨائے، خون خرابہ کریسی۔ آپ اپݨی زبان نال اقرار کرو کہ او میں اللہ دا ذکر ٻیٹھے کریندے ہاں، تساں تصدیق کرو۔ ہݨ پہلا سوال سݨو، فرشتیاں دا جواب سݨو۔ ہاں بھئی، ݙیکھ آیو، لسٹ بݨا آیو؟ جی ہا۔ تساں اے ݙسو، جیڑھے ویلے ڳئے ہو، میرے بندیں دی زبان تے کیا ہا؟ حالانکہ اللہ ڄاݨدا ہے، اللہ کوں پتہ ہے۔ ہاں بھئی، تساں ݙسو فرشتیو، تاکہ ساریاں کوں پتہ لڳے، آسمانیں تے چرچا تھیوے، ݙسو ہاں ذرا۔ تے فرشتے جواب ݙیندن، پروردگار، جیڑھے ویلے اساں ڳئے ہیں، تیݙا بندہ تیݙی تعریف ٻیٹھا کریندا ہئی، یسبحونک ویحمدونک ویمجدونک۔ اے اللہ، او پاکی بیان ٻیٹھا کریندا ہئی، تیݙی تعریف ٻیٹھا کریندا ہئی، تیݙی بزرگی بیان ٻیٹھا کریندا ہئی، تیݙی توحید منی ٻیٹھا ہئی، وحدانیت تسلیم کیتی ٻیٹھا ہئی، ساری کائنات اچ تیݙا اختیار تے تیݙا کنٹرول منی ٻیٹھا، تیݙیاں تعریفاں ٻیٹھا کریندا۔ اللہ تبارک و تعالیٰ نے ݙوجھا سوال کیتے، فرشتیو، تعریف اوندی کریندی ہوندی ہے جیڑھا ݙٹھا ہویا ہووے، فہل رأونی، او میݙی تعریف جو کریندے ٻیٹھے ہن، کیا انہاں نے میکوں ݙٹھا ہویا ہے؟ فرشتے آہدن، لا واللہ لا رأوک، اللہ اساکوں تیݙے جلال دی قسم ہے، انہاں تیکوں ݙٹھا نہیں بلکہ بن ݙٹھے تیݙیاں تعریفاں پئے کریندے ہن۔ تہاݙے وچوں کوئی ہے جیڑھا رب کوں ݙٹھی ودا ہووے؟ کیا خیال ہے؟ لیکن اللہ دی قدرت تے ݙٹھی ودے ہیں۔ آسمان بغیر ستون دے کھڑا کیتس، رب دی قدرت دیاں نشانیاں ݙیکھ کے تیݙی تعریف تے مجبور ہوئے ٻیٹھے ہن۔ سمندر دیاں لہراں، دریاویں دیاں موجاں، تے اے سورج دا طلوع تے غروب دا نظام، ساری کائنات دا نظام ݙیکھ کے پروردگارا تیݙیاں تعریفاں ٻیٹھے کریندے ہن۔ مختصر پیا کریناں، اڳلا سوال۔ اچھا فرشتیو، اے ݙسو، تعریف ایویں تاں نہیں تھیندی، کشے لوڑ ہوندی ہے تے تعریف تھیندی ہے، ہے نا سئیں؟ کشے لوڑ ہوندی ہے، ضرورت ہوندی ہے۔ اے میݙی تعریف ٻیٹھے کریندے ہن، منگدے کیا ٻیٹھے ہن؟ سوال کیڑھی شے دا ٻیٹھے کریندے ہن؟ انہیں دا مطالبہ کیا؟ میں اللہ دے ذکر کرݨ دے پس پردہ تے انہیں دی بنیاد اچ انہیں دا ارادہ کیا ہئی؟ فرشتے جواب ݙیندن، پروردگارا، اے یسألونک الجنۃ، اے تیݙی بݨائی ہوئی جنت ٻیٹھے منگدے ہن۔ اللہم نسألک الجنۃ الفردوس۔ اللہ، اساں تیݙے کے تیݙی جنت الفردوس دا سوال کریندے ہیں۔ اللہ نصیب فرماوے۔ اے اللہ، تیݙی جنت دا سوال۔ امام کائنات نے فرمایا، سوئی جتنا جگہ، سوئی جتنا جگہ اگر اللہ تبارک و تعالیٰ دی جنت دے اندر کہیں بندے کوں نصیب ہو ونڄے، ساری کائنات تے پوری دنیا دے اندر جو کجھ ہے، مل کے وی سوئی والی جگہ دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدی۔ جنت دا سوال۔ اچھا، اے ݙسو ہاں، فہل رأوہا، جنت انہیں ݙٹھی ہے؟ لا واللہ لا رأوہا، نہ سوہݨا، انہیں جنت نہیں ݙٹھی۔ اچھا، اچھا۔ اے میرے فرشتیو، اے ݙسو ہاں، منگدے جنت ٻیٹھے ہن، تعریفاں میݙیاں ٻیٹھے کریندے ہن، اے ݙسو پناہ کیڑھی شے دی منگدے ٻیٹھے ہن؟ ݙردے کیڑھی شے کے ٻیٹھے ہن؟ کمبدے کیڑھی شے کے ٻیٹھے ہن؟ گھبرائی کیڑھی شے کے ٻیٹھے ہن؟ فرشتے جواب ݙیندن، یتعوذون من النار، اے پروردگارا، تیݙے کے تیݙی جہنم دی پناہ ٻیٹھے منگدے ہن۔ اللہم اجرنا من النار، یا اللہ جہنم دی بھا توں بچا۔ نبی علیہ السلام جیڑھے ویلے جہنم دا ذکر سݨے نا، پڑھے نا، کرے نا، آپ رو کے وت اللہ کے جہنم کے نجات دا سوال کریندے ہن کثرت دے نال۔ یا اللہ، او تیݙے کے تیݙی جنت دا سوال ٻیٹھے کریندے ہن تے جہنم کے پناہ ٻیٹھے منگدے ہن۔ اللہ دا قرآن وی ایں حدیث دی تصدیق کریندے کہ جیڑھا بندہ اپݨے آپ کوں جہنم دی بھا کے بچا ڳئے تے اللہ دی جنت وچ اپݨے آپ کوں داخل کرا ڳئے، سمجھو اے بندہ کامیاب ہے۔ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جیڑھا بندہ اپݨے آپ آپ کوں جہنم توں بچا ڳئے تے اللہ دی جنت دے اندر داخل کرا ڳئے، کامیاب ہے۔ اللہ پاک او جنت دا سوال ٻیٹھے کریندے ہن تے جہنم دی پناہ ٻیٹھے منگدے ہن۔ اللہ آہدے، کیا انہاں نے جہنم ݙٹھی ہے؟ لا واللہ لا رأوها۔ اے اللہ، تیرے جلال دی قسم ہے، انہاں نے جہنم نہیں ݙٹھی۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، فرشتیو، لسٹ بݨا، تساں آئے ہو، اقرار وی تساں کریندے کھڑے ہو، میں اللہ گواہ وی تہاکوں پیا بݨینداں۔ اے جیڑھے میݙے ذکر اچ مصروف ہن، جنت ٻیٹھے منگدے ہن، جہنم کے ݙردے ٻیٹھے ہن، میں اللہ اعلان کرینداں، انہیں ساریں کوں میں اللہ پاک نے جہنم توں بچا کے اپݨی جنت دا وارث بݨا ݙتے۔ کیا بات ہے، ہیں؟ ایہ ذکر اللہ دے مجلس دی، محفل دی، تقاریر دے پروگرام وچ شرکت دا فائدہ۔ جہنم حرام، جنت واجب۔ وقال ملک من الملائکۃ، ہک فرشتہ فرشتیاں دے وچوں کھڑا تھی کھڑدے، آہدے، پروردگارا، اے جیڑھا لسٹ دے آخر وچ بندے دا ناں لکھیا ہویا ہے، اے تیݙے ذکر وچ مصروف کائنا، ٻیٹھا ضرور آ، پر ایکوں کہیں نال کم آ، علماء نال کم آسی، ایکوں فلانے بندے نال کم آئی، ایویں اڑیا ٻیٹھا، پھسیا ٻیٹھا، باقی زبان ایندی چپ آئی، ایندے بارے کیا حکم ہے؟ اے مستثنیٰ ہے یا اے وی شامل حال ہے؟ اللہ فرمیندے، فرشتیا، ٻہہ ونڄ، اجلس یا ملک، هم الجلساء لا یشقی جلیسهم۔ اے ایہو جیاں بخت آلیاں تے صحت آلیاں تے نصیب آلیاں محفلاں ہن۔ اتھاں بھاویں جیڑھا بندہ آ جو ٻہوے، ول وی بدبخت تھی کے واپس نہیں ویندا۔ اساں اوکوں ہی معاف کر ݙتے سے۔ بڑی پیاری مجلس ہے، ساکوں اللہ دا ذکر کرݨا چاہیدا ہے۔ صبح ذکر، شام ذکر، ذکر اللہ ہتھیار ہے۔ ولذکر اللہ اکبر۔ اللہ آہدے، جیویں میں وݙی ذات ہاں، ایویں میݙا ذکر وی ٻہوں وݙی چیز ہے، ٻہوں وݙا ہتھیار ہے۔ صبح شام دے اذکار ساکوں یاد کرݨے چاہیدن، فرضی نماز دے بعد والے اذکار ساکوں یاد کرݨے چاہیدن۔ اے توڑ اے، اے دشمن، شیاطین، حاسدین تے باقی ٻہوں سارے فوائد ہن۔ جیڑھے ویلے بندہ ذکر کرے اللہ دا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، ایماندارو، کثرت دے نال رب سوہݨے دا سوہݨا ذکر کیتا کرو۔ جیڑھے ویلے ذکر کریسو، اللہ تہاݙے مسائل آسان کر ݙیسی۔ اللہ توں دعا، عمل دی توفیق بخشے۔ ہݨ تہاݙے سامݨے۔